سلام علیک، جوڑے ڈڈے چالے۔ کاکا شمبل دوری ہر روچ گوشی کہ تو آئے منی گزارش گر، بل تو نہ آیا۔ منی ہم گزارش گروں۔ شما اگہ درست شہری نمره گے، یا روچی ہم چمی گزارش گروں؟ ما ہر وقت شہر نمره گری، بل تو نیایا۔ کاکا شمبل، ما تی درستیں گزارشان دیسا، پہک چہ بچلکان، یه دختر کیانی هسته۔ بیا سے ما گزارش بگے۔ واہ واہ ہانی جان۔ شی گوشن واہگ وتی حقا گرگ، شاباش، بل دیم تو ہنی کہ مرواری دیا، من ہماگی وداروں۔ دیم تو کولی گروں کہ باند چہ شما یک گزارش بگروں۔ کاکا شمبل، مروچی می معلم مروارد نیا۔ مروارد وانگجاہ نیاتکہ؟ نه۔ ناکو باران شر نکنه۔ وانگجاہ نیلہ۔ گوانکو یه زتہ۔ ہنو ہم کہ دگہ چی؟ من ہم نیلہ کہ برون تا۔ چی گوشہ کاکا شمبل؟ چی؟ کے؟ کیک نه، شیرینی۔ کاکا شمبل واب برن گلی۔ ہانی، بداری دمانی۔ بیای ندرو۔ یک کار کہ کتہ کنی پہ من، گزارش شوقی پہ شما گرو۔ بیای۔ سلام علیکم واجہ باران۔ وعلیکم السلام۔ ہاں چکاں، خیر ایں؟ مارا یک کلہے ہست پہ نی مدیر گوشتہ بدئی خانم مرواردا۔ چہ کلہے؟ گوشتگی باز وتی۔ آ چہ کلہے کہ منا نگوشتی شما؟ ناکو جان، در نبندہ۔ بلی۔ ناکو، ای گلہ اوں ہستے۔ اچھا، مروارد ادہ نہ، ہاں؟ برو، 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 داب، داب۔ آہ، بادا، بادا، در نبند، ناکو جان، بادا، بادا، آہ، بادا۔ تو مسار۔ آخ، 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 آخ۔ تو بل دگہ، دگہ چینچک تکان دئے تو۔ تو مسر، مسر۔ آخ، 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 آخ۔ جتگ لٹ پارت کتانی، اینگہ تکان دئے، اینگہ تکان دئے۔ چیکار کنگ ءَ تو؟ شیء گوشم برنامہ ریزی۔ و چی دگہ ہر کس زان چہ ٹیم و چہ موقع بازی ہتہ ہمے لیب جاہ۔ یک فتوکپی چہ وتی حکم سرپرستی ہن دگہ بچسپینون دگہ برابر برابر۔ وت و جت و پروشت پروش ات کو تو اگہ دریا وہدی ہمے جدول سرا نہ کپے۔ من وت جتہ چو کتہ؟ من وت پاد چو کرتہ؟ من ما اگہ تو بزانتے من پا کجا چو بوتہ، تو وت رحم آیگ نہر ردا۔ تو چی زانہ؟ من لیب جاہ چو بوتگوں زانہ؟ برو دگہ دنبال کار ات، یہ بے پولی ءَ، برو دنبال جن چوکاں وتی گا، جن چوکاں بزیر بیار ہم دوت لوگا دگہ۔ برو کار پول پلکی جمع کن وت واسطہ چوکاں دارے۔ چی او مردک برنامہ مسرا این آبادا دگہ پول لوٹی تے کہ ماری دوز گپتا پہ یہ پسائیگی۔ من چون بکنوں؟ تو ای سیہ کہ وتی ہبران وتی برات بگوشتیں، منی کار چون نہ ات، منی حال چون نہ ات، منی ماجا۔ واجہ رپتہ ہشتمی بریں مروارد با۔ اے چناک حمل جان بوتہ، ترا حساب گونیں کہ چند بر مرواردی برتہ؟ ود ای بر بی نہ بر۔ حق ندارک برو لیب جا۔ تا برو دنبال ہمے کاران ات، برو ہمے پول چیز جمع کن، او مردک برنامہ چہ مئے سر ادا کن، بعد دگہ آ چوکاں وتیگاں بزیر بیا کہ ادا وتی لوگا بنند دگہ۔ چی کارن کہ تو یہ کاران کنگا ئے؟ من ما نودان یک ہمی بچکانه۔ یہ من گوشی تو بیا وت من پہ گپ بجا، من پہ من بیلی لیب جا۔ نزان کہ من باید انت آیگه بگوشم تو وت پت بگو بیا وت من ما گپ بجن کہ من بیلی لیب جا۔ من حال و کار شیگن وت شما۔ پاک پہ ہمی لیب جا من مچی ہم۔ بابا چیه کنم؟ من یه لیب جاهی رو۔ بچہ من تر نگو دست پہ ای ساز مجن۔ تر کلام بگپت، تو پدا گلایشے۔ ای کارا پہ تو بابا نان آپ نہ ورتے۔ بیکاری بیزاری انت۔ سنا بابا کجا بے نادر کہ آفتابی بیات دیم شودے۔ تو گلہ، شاہی گلہ، واجہ باران گلہ، من چی کرتہ؟ من واشین چوکی پہ تو بوتگ یا نہ، من تر ای جوست کن من ما جان۔ ہاں تو شاہی دیم پہ چی وت شریں چوکے منی دین دنیا ہے، مگر بیتیں کہ آ چوکے مات دین دنیا مہ بیتیں۔ تو شاہی دیم دین دنیا ہے۔ چوک ماتان دلا خوب اند گہ شر۔ اپہ تو شاہی نام ہور کن، تا من تر جوست کنم پہ وا تو شاہی نام بگر۔ شر۔ حالا من واشین چوکیوں۔ باران پچی من مان نیاریت؟ پچی من نیلی ما و زندگی بکنیں، وتی واشی و سلی و بزانیں، بسکیں، ما وتی ماحول وت زند بگوازینیں۔ خو ناک باران پچی بمانیت؟ خو ناک باران مانتا، تری زامات کتا، تئی دلی نپروشتا۔ باز ہانی نی تو گشا کہ ہائے ہنچو پہ گوشنگی بنندی پہ تئی لوگی بداریت۔ نداریت۔ تا برو دنبال کاری کہ یا شغلی کہ یعنی کہ آ بزانتے وتی چوکا بداری پانک تا۔ ہنی بے برمش بی تا چون پاد شر بی؟ ہنی درد چیزی نداری؟ بلے۔ نہ۔ وش بو۔ منو پچی ما سیر نہ ایں؟ پچی چو کنگلا ایں؟ ما پچی چوشیں؟ من ما من سنگتاں یاتن، دودا و مزار۔ بچہ ڈامپکاں صبر کنے، بدار من یاتو۔ ترا چہ حاجت لیب جاہ روگے؟ ہمی چند رو کہ رپتگے، شریں کاری نکرتہ۔ بدر یک یا جاہو کہ ہمی واجہانی زمینان سرا کارگری بکن، وتا دلگوش کن۔ مروچی کارگری روچی 30,000 تومنه۔ درست کہ حلیت علم رہ کارگری کنه۔ اگہ نہ رپتے مشت من جان تو۔ من نزان پہ کلوسا شمبل چہ شریں کاری من پہ کنم۔ شمبل کشی ہر جو در جو زر کمائنگی شریں کاری۔ بلے پہ تو بے سود و بے پادیں کاری۔ ہوشکتے چالاکی نگن گار نہ بیتے۔ منی پہ، من ہمانگو گون زانوں، شمبل بزگ ہچ زری نرسی۔ ہنگا بوتے بری بری رائی چوان ہر جکن بزگ، شما پچی۔ اگہ ہم بگیپتے گڑا ترا سہی کنتے۔ یہ شمبل ریک روگے مان نیستے۔ گڑا شما شیر شمبل والا۔ گڑا یہ نیم برا ود جنگ نہ بوت، پشت دل بوت، من بگوش وڑا دو دا چوش، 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 بہ ہمان چوشکان۔ تو زانے من پہ ہمود ما کہ شمارا بگوشم من پہ، من پادان پارٹی، یعنی دودا آ تو ہم دے دے نہ، چون کہ من پہ کرما گرل، ما شمار چو شور دات کنو ادا۔ بابا چه شور و مشورتی؟ شمبلا کہ وتی گپ کو، منی گپ گوش داری۔ ما شو بابا نودانا بدل کنے دیگه، یک کسے کن چه پریشان شما؟ ہاں؟ منی گپ چیه، شما چیه گوشی؟ من گوشم ما نودانی پت راضی بکنه، نودان بیا لیب جا، شیگه۔ آڑے بیای مردم، بیای، بیای۔ شمبل، پہ تو بی تو ہنچین بی بروسے یا وتی یارانه گرہ دے نودانی پت۔ واللہ باللہ۔ بلے من گوشم ناکو بہران ات گار داتا، لینگو کہ ات ما بیٹے نیشتگے، ہنگا یا نہ کرے۔ اڑے ما کچی کاران بسوچ کلامش بدا۔ من گوشم چکان پدا آرتگا لوگا۔ چپ۔ بس کن۔ ہمشی من تو مار کلاگ بزیرہ، چوکان یارتگن۔ اے چوکانی توانج برگش چہ ناکو باران و ہیچ کس نگروں، چہ تو توانوں بگروں۔ کلام تا دو ہاں۔ چیے گوشی شما؟ نہ بابا، من انچو وپار صبر برداشت نی۔ ما غریبیں مردمی ہوں۔ من لوٹ جاگہ نی، منا مجا۔ تو وا گوشے نودان پت راضی کنگ لوٹی۔ نودان پت راضی کنگ واسطہ زر لوٹی۔ زر ماشاءاللہ نامودتی سک بازن۔ پدام ناکو باران کرا ایر۔ نظارہ سنگتانی حال ہاں چوشے؟ بھئی، ورتر طنز کن، گوشی کہ تو کنگلای مانئے۔ بچار پدا یک گپے دیگہ ہست، ہاں؟ من تر گوشم بابا، یہ کار من شما وتی واسطہ راحت تر کنگا، ارزان تر کنگا۔ من ٹینی کار ہلاس نہ۔ ڈامپول یا ہبر کو شر ہمشی کا۔ باور کن۔ شمی گپ چیے؟ شما چی پکرائے؟ یه شوری شما رو برداشت نی ما شما کنو؟ تو گوشه که نودان جا سب کن دیگری بیاره، ها؟ شاباش شما رو۔ باند اگه ای دودا نهش پتی، ما دیگری بیاره؟ تر تیپه نهش۔ دیگری بیارین دیگه، ها؟ شاباش۔ نودان هنی می پارٹی ایں۔ منی لیب جاہی شرترین بچکیں، استادی سکتہ وتی ہزم و ہنرا۔ دردیشی۔ نودان پچی وتی حیالان پیگیری مکنت؟ پچی وتی واہگان دلی رندگیری مکن؟ شی درد بی۔ شی باید انت رندگیری بکن ودا۔ بابا، ما کدی چو گوہ؟ اڑے تی ہبر پورا مار قبول ندروں۔ ما چوکے سر ٹیلک داریں۔ بلے تو نہ بچن مار بگوش، تو بر نودان پدے بگو۔ با چوشی کسان تو پایپ ما و کدی مچی با۔ شی شر۔ نودان پتش ہم گوشوں۔ بلے شیا یک راہی باید انت ببی، یک کاری باید من بکنوں۔ حق یک کاری کنگ ببی۔ دودا۔ بگری بچہ۔ چیا؟ سورینی متر گوشوں۔ چی بچہ؟ شامبل گوشگوں۔ شی ٹوٹل سیلیں جنگے متر گوشتا۔ شی ٹوٹل دگہ وڑیں ٹوٹلاں۔ بابا منا ترا پاکاں بازگ کنتیں۔ برو سورینی۔ جلدی کن چوکیاں یاد کن تر گوشگوں۔ شامل جان، ما کہ ٹوٹل مج جانوا۔ اڑے، ہنچو نشتا۔ اکیوسان! اکیوسان! بچہ، اکیوسان! جامبو، بچہ، یہ گڑینگ نبی۔ ہر فکرشی بکن، من تے گردن چیرتی، من زانو۔ بچہ، ایچو من گوٹ ہوشک مکن۔ کاری کہ تئی زر نبو، بسوچی۔ ای چوک وعدے ہے، لگ برو بیا ہوشکا۔ مرچی اگہ زرت نبو، ہچ چیزت نی۔ اگہ شمبل ادم گو من قول قرار کہ ترا زر دا و اگہ نہ ترا حق نی بروے۔ من پہ جان، مئی استاد گوشتہ، مشمی حق کہ بوت ملک مردم زحمت کشیں۔ ما شما باید گو تیز مہنر ملکی نام توار برز کنیں۔ پاکیں چیز کہ زر نمین پہ شما گیر دات پہ زر۔ تو گوشے کہ بروے پہ مردم ساز و ڈول بجنے، مپتا مردم سیل بچارن۔ بلی دگران ملک نام برز کنن۔ شی واشی کسے کہ پہ مردمانی سیل و چارگ ما وتی ہنرمندی پیش بکنیں۔ بچہ، پہ مردمانی سیل و چارگ شمارا زر رسی یا ہنچیں مردم پہ ای کار شمارا مدد بکن تو زر بدن؟ نہ لوٹی، چہ بند و گمان یا زمین سرا۔ ہامین ما و پہ تو سینکلے گروں کہ دلگوش ببئے، حاجتت مبی برے لیب جاہاں۔ اچھا، ما اللہ مرو، می پت نہ مرو۔ ای کارانی رندی گرگ، دکانانی و داروخانہانی، بانکانی دپگ ساز و ڈولی جنگ چمداری ہیں۔ من پہ جان، ہمی سازیان کہ دکانان دیما وتی ہنر پیچ کنن، اگہ پہ چمداری مرت رپتن، ما شوت اشون چوشن حزب گرتن۔ پہلو ما پلانی چوکن ماسگ چوش مبوتیں۔ رند امید پہ ما و چوش نکتہ، ما جشوارہ و لیب جای واسطہ جتہ۔ اڑے بلے ما چون کا مسئلہ تو گوش کہ آئے کہ تو بیا باشگاہ، بیا لیب جا۔ بابا شاہ چه برا شمبل منه پر شهری والا۔ بیا برا یک دیگه بیش کو کندی پتو۔ اللہ۔ اڑے، تو چی ہبر کرے کندگی مردم نہ۔ پدا دارے چیچی، ادا گوش دار۔ دارے چیچی۔ نودان پت نایلی۔ گوشی نودان پتا بوگا کئے۔ نودان پتا بوگا ہے چی؟ اڑے نودان جند ما بورت نہ کنے۔ ما پتی چور کا برے۔ واللہ۔ چپ! مرگ چونے شمارا؟ زن من چی گوشتہ؟ اللہ مرتکا۔ اڑے، نودان۔ گوشتہ گو نودانی پہ بیا، ہاں۔ نودانی پہ بادن بیے۔ نودانی پہ نہ۔ شمئے ہم پہ باد بیے۔ شمئے ہم دوئین پت باد بیے۔ بلے۔ واش من تو مشتونہ۔ شہر زیتر برو، تی گوارو راتہ بچہ۔ من بد کار نی، من رو گوانو۔ داره؟ بیا دا۔ لیدگ من ترا گوشی۔ ره مدرسه، درسا وانه یای پگیسا۔ مگه دیگه جایی بره۔ ای لبجا و دوربر ترا مگندی۔ ای کاروبار لبجا بل پتی ناکوا۔ تا دیگه شنبل نبه که نا هیچ خوشم نیاده۔ بری بری امرو۔ همشی که من گوشت۔ برهن رو۔ بلے تو زانے چیزی؟ ما اشکوت کہ تو دی دلا گوشت یا بری برو۔ چی ناسرپدی زگشی دیگه؟ سرپدی بکه، ای کاروباران چیه تی زگ پده کپته؟ به درس و مشق بیت، آینده ای داشته بیت۔ یا چیز دیگه شاهی. نی حیالا خانم معلمی پیسماس لوٹن بیا مشمه ملکا. یا وتی زگا سریع جنه. سک شره. آ بنده خدا ہمک سال یایں، گڑا ما ہم دعوتیش بدے۔ نی دل پریشانی ایشی انت کہ خانم معلم مروارد شانی ہمساہگے۔ شئی ہبر و کسان کہ آواں بہ طلاق ولاق دارن کشگ بن۔ ایشی کہ مروارد و شمبل گوں ہم نہن صحیح بن وش نیست۔ نورا شان چہ گپ انت؟ شمبل و مروارد دوستیں جن مرد انت۔ مروارد چون روچ رپتہ وتی پتئے لوگا۔ چیا تو جنگ و طلاق ولاق کرت؟ لا الہ الا اللہ، دست تو۔ ناگش فکر عزت و آبروی شما۔ شان شریں گپ نہ انت۔ شمبل بی مروارد نبی، مروارد ہم بی شمبل نبی۔ بلے ناکو باران گردی شمبل تنبیہ بکن۔ نیلیتش پہ وتی گوم و گیگ زند بگوازینے۔ تو واجہ ساسان، چند سال من خبرنگاری اوں، خبر دیم دم۔ بل لہتی خبر ہم ندرم پہ تو۔ بچا چوشیں کہ شانی بت و تصویر باید دیم دیگ ببیتیں۔ الان ما دیوانے ہم۔ سلام علیکم۔ جوڑے ڈڈے۔ ای بت و دیوان ما وتی ملکے نبا تصویر شنگ کنیں؟ ہاں چی۔ واشیں کارے۔ تو وت ہم تونے۔ بلے اے کار بادیں شور کنگ بیتیں۔ اے کارے کہ تو گوشے بادیں تلویزیونی کاریں، بلے۔ سلامت، سلام، شکریہ۔ نہ، من راندگری کن، تو ہم راندگری کن۔ بلے می دل نہ لوٹی ڈاڈیں حالکارے شو تئی پیما چہ می دستا برو، پرک نہ کنتیں۔ چہ تلویزیون بی چہ رادیو یک، ہچ پرک نہ کنتیں۔ بلے۔ واجہ تو من گپا گوش دار۔ چار، تو ہمی واجہ کہ سرمستر ہمی گزارشگری و ہمی خبرنگاران بدی منه؟ یا نه، بچا یک کار دیگه بکن۔ ہمی واجہ مدیر کلی شماره بدے منه۔ شی کاری نه، من یک دمانی پہ مدیر کل زنگ جن وتی گپ گوشون دیگه۔ شر۔ من ہنون راہش دیاں۔ بلے تو چا؟ وہدے کہ چے کنے، واجہ دستگٹیں اداری، سلام، خسته نباشی۔ دستگٹ بوتگ، او پہ وہد و ٹیم با زنگ بجن۔ خب؟ اگہ دیوان توکا ہستا، تو تہنکا پیامے بدے کہ من شنبل و الم تر جاہ یاریتیں۔ شریں؟ شریں۔ خب، ہنچو کن۔ زانو ندرو، ہاں۔ انچہ کہ من وت سرکچوں و درستیں یا بران، انچہ کہ تو گوش ندرو۔ شر۔ اللہ میاره۔ خدا حافظ۔ او، ہموک وقت کہ منی و شما در چی مدرسہ و نش ماره۔ می معلم نونک مزن نبوتا۔ کاک شمبل، می معلم کدین؟ شمبل کدین؟ شما را جست پرسن کدین ییتے؟ چوشو بگوشو، مارا خدا چوکو کہ داته حمل نامی۔ ہر وقت ای واجہ ٹو بو دیگه ییتے، کم کہ ٹو تو بگوشی ییتے۔ ما چوکدار، آئی مار درس بدنتے۔ تے کلاس شما یاری آئی شما درس بدن؟ ہاں۔ بلاہی شما۔ شر۔ برو سر، سر، او، برو۔ یا، برو، یا، برو۔ یا، برے ندرو، برے ندرو۔ سلام، شمبل جان، چطوره؟ سلام۔ جوڑ، ڈاڈر۔ شکر، من وش، تو چطوره؟ منم ٹیٹ ٹیٹوں، بلے یک چیزے ہے ندرو، یاتکوں تو شور کنوں۔ ہموک وہد گوشن شور و دور کن۔ ہاں، یہ صبح سرا۔ بگوش خیر انشاءاللہ، من در خدمتوں۔ کیا؟ منی بچک لیب جاہی کم کم ہر رو گیشتر با۔ اللہ شکر، ہر رو ہزمگرتر و چالاکتر و ورزشکارتر۔ نو ما دیوان گرگیں، ای ٹوٹل اونجتا دیوان بگریں۔ من ہزمگران ہنو نیلم بیان لیب جا۔ سلیمان جاہ یارے؟ ہاں۔ ہمشگی چوک نودان نامی۔ من شاگرد۔ نو نودان نیلگیں۔ پچی؟ او لیب جاہ ہچ سوت و پایدہ پہ شما نیست۔ من نزانوں ای لیب جاہ چه سوت و پایدہ ببیت۔ نو الان بچک ٹیٹن۔ من ہم زاناں کیا نلوٹوں دلپروش بباں۔ زاناں؟ حالا چیے گوشے تو؟ من گوشوں من ہر ہفتہ پہ پیرز آباد و ای ملکاں دیوان گروں، ہمے وتی لیب جا، بلے یک کارے کنوں، بلیتی کنوں۔ هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1000 و 700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس 3341 8999. مردم واجہ ہنچو زو گوژنگ انت۔ نورس، شان اڈ کن بیار، من ہنچو گوژنگوں۔ بچہ ہنی ورگ وہدے کہ تو ورے؟ ناکو جان، ای شمبل ہر روچ یہ شہدینی دعوا کنه، یعنی کہ پرے جور کنی۔ مروچاں ایشی واجہ روچے 10 بر وراک وا۔ ای شہدین کوتیان شما مہ وارتیں، شما روچ 20 بر شان پچ کوا۔ تو ورے ناکو؟ تو بزو، چی بزو بور؟ یک بور تو۔ سک وشیں۔ تاما وشتریں شہدینے۔ ہر وقت حاضریں تی دیمے۔ لوگے اگر شہدین نیست، گڑا اوداں دلجمی شامی نیست۔ لبخندتان را زیباتر کنید. خدمات نوین و پیشرفتهٔ دندانپزشکی در ساختمان دندانپزشکان سپید. زاهدان، خیابان دکتر شریعتی، جنب پست بانک. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. شهدین شما را به دیدن ادامهٔ این سریال دعوت می‌کند. عمل جان، نیادوں پہ تو۔ بچاری، بچار من۔ عمل جان، بابایی بچار رفته بالا در، سر در یخته تر بچاری۔ بابایی بچار، چری و بالا رفته؟ تی پیروک در کوبل کته، لوٹی ما شما بازی بکنه، لیب کنه، چم چیرکو بکنه، نیادوں، ها۔ اے، پریشان مبے۔ منی ہنجا واشے۔ زانے تو بابا جان، من ہرچ زہیر کتہ بہ تو۔ یا خدا، تو، آی، آی، آی۔ دستان توستا۔ اوی، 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 اوی۔ شمبل، تو پہل کہ مارا دیگہ۔ در ہم کہ کوبلے، تو نتونے بیائے توکا۔ او بے۔ مروارد جان، دیم عملی گپان مجن ندروں۔ شی چوکی بلے زانتے۔ باور کنے انٹرنیٹ توکا ما وانتے اینکریں چوکان زانن چہ حال ہبرے۔ زانن ما چو کزے، من پت ما چو کزے۔ من اینکہ کہ ہوش سارم بہ حملت مروارد و ہے ندی۔ یعنی تو دیگہ مارا شر شر دیست دیگہ، ہاں؟ نہ۔ راست گوشے۔ مروارد ہم من تر ندی۔ بلے زانے پچی؟ چمان پر ارس۔ یہ ارسان ہلن کہ من تر بگیندو۔ بلے یا رند دیگر یون شمار گیندو۔ شر شر ون چارم۔ شمبل؟ شمبل چونت بوت ترا؟ ما نزانت آخر ہمے ناکو باران پچی چوش کنت مروارد۔ انا ہمے دری کوبل کنگ بگشت تو۔ چی کاری؟ بلے یا جای حقی ہست۔ مردمان پیرتر نبن، چک چوکان بہ مروارد، نزان تو شی زانے یا نہ، چک ہمی ہمہ۔ حالا تی پت ہم وتی عمر چٹتہ دگہ۔ نزان چون بکنت۔ ناکو جان، تو بگوش کہ مثلاً ای کار چی؟ ہمی عزتی پس، گاری، سر من گرونڈک، ای عزتی پس، زن منی گردنا کہ من گوشتگ ات گار ببیتے تا 100 سال۔ بل داشتگی کہ من آپ آبرو رپتہ تی نام پچے گرگ ببیتے۔ صحیح اوں نکرتہ۔ لیب جان زری کو۔ دیوان مردم یا آن دگہ چارنتی۔ ہر ہفتہ ہیلو۔ زری کنو کہ ہمی ہرج درجان در بیان۔ شی ہم بگو ناکو بارانہ دگہ دل جم با۔ بگو تی زامات دگہ اگہ سیٹ مبی کدر وت بیت۔ ہبر نکنی۔ نہ تو، نہ حمل۔ بابایی؟ حمل جان؟ حملی؟ نہ درو۔ حمل، یا اگوی بکن پہ بابا۔ مروارد گوشم پدرد بوتہ، تی پتی نام مونگے، ہاں؟ پدرد مبہ۔ من چو کزا و شزارم، تو پدرد بہ یا بری نامی اون گپتہ۔ انگہ بے حال نبوتگوں۔ مروارد جان، یا سیدی اوں یارتہ۔ شی حتماً و الم پیش دارہ ہاں ناکو بارانہ۔ چہ تہ مدرسہ سیسے منتہ، چہ تہ گوشی ریچہ، من نزانوں۔ جدائی نادر سیمینہ۔ ہو جی داشتہ دگہ کارانی کن، من تو آہر ہنچو ببیں۔ دگہ باند رو بگوشن، شمبل و مروارد وت ہمدگہ سستگ و جدا بوتگن۔ تو بچا اگر این ناکو باران ود ای ہوش و ساری کہ ہستیں، بلے نیستی ہاں ہوش ساران، چت بگوشوں۔ اگہ ہمی کاری نکو۔ ای ناکو باران من جاہ یاروں۔ آہر ہنچکہ من تو سونان بگرن جدا ببیں۔ ای پیلو من ترا گوا حتماً و المی پیش دارہ۔ ہنو یارم تری دوں۔ بیا۔ بیا۔ کجا؟ چی؟ بگو تو من تر چی گوزانه؟ پچی کار گپتگ تو؟ تو چی گو منا؟ من ناپہمیوں؟ بچا، من نگوشتہ۔ اگہ من گوشتہ، من گوشتہ عقل ہوش نی۔ ہاں، نی ہم گوشوں، من نو شگوں یعنی گوشتہ۔ عقل ہوش نی منا؟ نہ، وتا من نی۔ تر من گوشوں۔ اودا تو منا گوشت۔ نہ، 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 تا 100 سال دیگہ من تر گوشوں عقل ہوش نی۔ من گوشوں، من پچی عقل ہوش نی۔ اینکہ پہ ای جاہ رست، پیر بوت و میر نبوت۔ ہمشی وجہ تو بگو، یکی نے ما جوز بکنتے۔ چی؟ تو ای جوز بکن، من پچی آہتگوں تی لوگا ناکو جان۔ لوگ آگہ ہنچے چی برزا لک بے؟ چہ برزا من در جت کہ ہچ کہ نہاد من لوٹت ای پیمو کہ پہ تو یارتگ در ہمو چگال بدون تو بچارے۔ اے جدائی ہمی سانو برا۔ بازیں زندگی تاوان بوت۔ ای فیلمان پہ ہر ڈکن ماج بچارے۔ حال تو بچار بار من یک دو بار چارتہ، زبریں فیلمی باور کن۔ پدا ہاں، اصلی چه کپی نہ کہ حرام ببیت۔ من فیلم بچارم، پہ ما فیلم آورتا؟ ہاں دیگہ، بچاری۔ ناکو! ناکو! ناکو جان! ناکو جان! ناکو جان! تو بابا! تو در بچه بنده! بچه بنده! من گو من تو ہر دو کی چارے ای فیلم۔ بیچارگا اینکہ زحمت کشہ، اینکہ کوشش کنہ ما شما ای فیلمان بچارے۔ شی نادر و سیمین سونے۔ اگہ ما چو مبی، اگہ بیلی شما۔ بلے چارے گیا۔ واجہاں، منی شور ہمشیگ ات، من ہرچی ٹوٹل جتہ، ما شمارا غیر چہ ای راہ دگہ راہی نی پہ وتی پیش دارگ۔ نی شما چیے گوشی؟ شر و برابر ای منی شور؟ برابر شمبل۔ یک چیزی دگہ اشیں کہ من شمارا جوست کنوں۔ مشمے لہتی چہ شما پتاں و راضی نہ شما یا ادا۔ ای گپ حقیقتی نہ؟ ہنو اگہ منی پت بیے ادا، ای دیوان بگندی، بگندی کہ من اینچو ورزشکاری سرمستروں، من گوشم دگہ چہ ای بعد منی سر بروسہ کن، کن بروسہ یا نکن؟ ہمشی شمبل جان کہ منی پت من منع مکن چہ لیب جاہی آیگ، پہ من ٹوہیں کہ نعمتی شی۔ گنج۔ منی پہ ہاں چوشیں۔ من پہ تو من ناکو ہاں دگہ من ہیلم بیا۔ بیا واجہ۔ او یک چیز دگہ بچار، من شمارا الم بگوشوں۔ ای دیوان مشمی عزت ہیں۔ غیر چشی کہ من مردم لوٹان و یاران و بلیتی کنوں، شما شیہ مگندی، شما شیہ بگندی کہ ود ای دیوان شمی ہم ملکیان، شمی دواریان زانہ، می چوکان لیبجاہ چیہ کنہ، دگہ شمارا منع نکنہ۔ یک قول دگہ ہم شمارا بدوں، شیہ کہ اگر شمی کپگ وش ات، شمی ساز و زیمل وش ات، من شیہ گزارش گروں، شبکہ ہامون دیم دوں شنگ۔ بجن چاپا! صدق باور کن سکیں شریں کارے کنہ۔ اے دیوان گرگ تی سکیں شریں کارے کہ ما کائیں ہمودا ٹکیں شہر کے پرتریں۔ ہاں شاباش۔ بلے شمبل، ترا چیزے بگوشوں۔ زانئے بلے یہ مردمان آیگ و چشان زر و گرگ پہ تئی سیل چارگا یہ سکیں یہ چپورتیں کارے۔ زانو منیگ و ناک بروسلی میڑے کہ ہر یکی بہ 50 چک چگل بدن، تو گنوک تر چونے؟ شر شمئے سیل چارگا کئے کئے زر دن؟ شما گنوکے، شما سر داگ لوٹی؟ جی گوشے جیان جان تو؟ آوا؟ گنوک۔ مئے چارگا زر ندے جہندم۔ بلے ما ترا بریں ہمودا تو ٹوپ موپ جنے، بلکہ تی ٹوپن واسطہ مارا زر مار داتے نا۔ بلے بچار، پتر دیکھ چیزے گوشوں۔ کنگلا گوت نیارے گو حال داتا ہو۔ بچہ تی بہت کپتا۔ ترا و حق من سرت بات بیا کہ منی گوٹ چہ تئیگا واشتریں۔ بچہ شمبل جان، بلے بے ترانگ مبی کولی گوں۔ اگہ زانہ دیوان گرگ، این دیوان گرگ ٹیم با، منا وعدے بدے گوں ہم ودا مکن شاعر زبر رو۔ او، نہ، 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 نادرو، چی ہبر نیستے۔ تو گوشتہ کہ ما ہنچو شموشکاریں، تئی گو ای جیہندانی کاران ما شموشتہ؟ واللہ باللہ حق ات کہ شمبل رضایت مداتی۔ تی سرش بتراشتی تو وت لیسیاں سر اد ملک ظاہر بوتی نا۔ ہنچو نے بچکا؟ ہمشی کہ تو ادا نشتگ ء سیل ء چارہ بچہ چہ تی سر زیاتی انت۔ اچھا، ہو۔ ہاں۔ اوہو، من گوں ہندوستان مستریں گوشندہاں جوک داتہ کولی گوں۔ آ روچی کہ من ہندوستان ء شہر جتہ، ہندوستان ہچ مزنیں گوشندہے کیسٹ و پیدبند بہا نہ بیتگاں پہ وڑ۔ اصلا ہچ بہا نہ بیتگاں۔ تو نی چی زانئے؟ تو زانئے من چنچو گنجائش و چنچو مجال کمالاں، انچو نہ منی مل بروت پل؟ آہاں۔ ہندوستان کیسٹ پمیشکا بہا نہ بیتہ، تی توار اشکتہ چہ پاکی گوشندہاں توار بیزار بیتہ، ہاں؟ کم توار چو سیل بیتہ، سیل توار۔ تو گڑ چی واسطہ ہمودا نہ نشتہ آتکہ ملکا؟ توبہ چہ دیری گماں استغفراللہ مردمان، زانو مردمان ملک زہیر کلاں پہ دری ملک نندگا۔ شر من شما رو جستے کنوں۔ دانکہ من یہ ملکا پیرزآباد آتکگاں، شما دیتہ کہ شاہ رخ خان و سلمان خان و امیتابھ بچن کیسٹ پر بکنن یا فلم پر بکنن تو آہانی فلم شنگ ببن؟ در روچے کہ من و بل و لتایا گانا نجتہ اشان فلمان توکا، اشان فلم بالی وود شرکتا وتی نزدیکا نشتگ۔ منی ہمے پیسریگیں سیم کارت۔ من گپت ڈوکے سربر، ڈوکے چیرگا گپت چپت و ہیرت آرت کو، چیا کہ سلمان خانا وتی دل سز من گو گوانکان جنگا منی شزار بیزار کتگا۔ شما نی چی زانہ، بلے بارین دگر چونیں بے سودیا آتکا منی نوکیں لمبر داتا پہ شاہ رخ خانا کہ وتا اکشے کمارا اشاں منی دل ہا کتگ اشتا۔ زانو منواری ہنچیں شریں چیزے بیچارگاں۔ اگہ من بیتیناں شمئے جاہا، من وتا یک گلاسے آپ توکا بڈینت، گشت آپ ہوں زوال نہ۔ نو ٹوک۔ بل دگہ۔ منواری۔ واجہ مئے کار نہ۔ بند کن و دپا بل، ادا ما شورے کنیں، ما قراریں دیوان مزنیں بگریں، ما برنامہ ریزی لوٹی قربانو۔ چون انت؟ چلو ندروں۔ پاد برو۔ تو زانت کہ اسبانی ہرابی ژند۔ برو۔ شمبل جان، تو گو کہ یہ بنیر منیر تبلیغات کاربار، یہ کر، آ کر، یہ کش کر، کاراں پاکاں گیشین۔ شان نفر لوٹا ندروں۔ شان نفر تو گیشین تا؟ نفر ہان دگہ۔ چپ، ای برنامہ ریزی و ہمہ بنری چیواں کہ من گوشتہ چار نفر بی دگہ۔ وت بچکانی کہ من گپ جت، پہ ای بنری کاران رندگیری بکنن، آ چند نفر تیارن؟ ہو، برابر۔ آ، شریں۔ آ چون نفری ہم کہ من گوشت ای بنران بگرن تو بجنن، آیان کئے کئے بوتن؟ آ، شاباش۔ شما سہ چارے نام۔ ای بنرانو کہ گے شان بجن شلوکین جاہاں، چوک دیوان جاہ، سر مچانی کہ مشمی کشاورزان روان، تکراو کنن، چی ہر جا کہ تکراو بازیں ای بنران بجنے، کریچ کاپہ یکی بجنے۔ مشمئی ہم وسیلہ تنادی کہ جمع جور بکنن و آ مراکش بگریں، گورکوکی موتریں، ہر کس کاری بو بگوشیتی۔ او شمبل جان، تو اشاں پاک گوشتاں، اشاں زر لوٹہ ندروں۔ شی ٹوٹل شما جتہ چونکا ایں؟ ہاو، الم ہنچوشیں۔ زر چہ کجا بگریں شمے ہیالا؟ ناکو باران ہم کہ نہ، شورا ہم ربط نہ کنو۔ چیے کنے تو؟ منی زر ہمشاں تہ ندروں، پہلی لوٹو۔ استاد مزار، بیا منی زر پچ گیر۔ استاد مزار، بیا منی زر بگر۔ مزار، بیا زر بزور۔ استاد مزار، بیا دا، بیا زر بدی۔ مزار، بیا منی زر بزور۔ من ہمیں کہ مزار جان۔ استاد مزار، بیا منی زر بزیر۔ استاد مزار، شی منی زر۔ استاد مزار، شی منی۔ استاد مزار، بیا منی زر۔ استاد مزار، منی زر بگر۔ مزار، بیا منی زر بزیر۔ استاد مزار، بیا منی زر گر۔ استاد مزار، بیا منی آنا پچ۔ شاباش بچکاں۔ من ای شمئی کار و پسوا انشاءاللہ کہ مشمی دیوان گرگ بو۔ مردم آتاں۔ بلیتش گے، مشمی دیوانش چارت، من شگی پسوا دیاں۔ پہ وت چاپی بجنی۔ شاباش، ای شمئی کار من باز گل کو۔ شاباش۔ او، چر چونی کو؟ وڑ تر چونی تو ہبر سرپد نبا۔ بابا برزتر با۔ ہاں شاباش، ہمشیگیں۔ ہلکا ہم کا۔ گوشوں اے شمبل ءَ پاکی مردم گنوک کتگ ءُ نشتگ پہ وتا۔ اے شمبل دیوان مراگش کدی انے؟ ما و نزانوں کدیگیں اشی بارے۔ اے شمبل دیوان جا بارے کدیگیں؟ ادا لکھتہ باندا۔ یہ گوشاں کہ بانداتے۔ باز وش گڑا۔ یہ لیب جاہ و یہ دیوانش باور کن اگہ کریچ بزگ بیچارہ انت، گوشی نزان بیوسی۔ کریچ۔ کریچ۔ نشتگے وتی بربادی سیل چارے۔ گوں یہ کاراں شمبلی اگہ یک نپری، یا نپری، اگہ یا تئی کاپہ یا منی دیم سیاہ کن، سر یہ چارا من رسوا کن۔ بلے شمبل کاراں چکار منی کاپہ ہستیں، یہ گنوکی ہبراں چی تو کنئے؟ پہ سیل ارزی شمبل دیوان من و منی درستیں پارٹیان رئیں۔ ہو، ما درستان رویں۔ گز کن کہ چنگز بی، کریچ۔ ترا من گوشگوں منی ہبر باور کن۔ گوں یہ کاراں رسوا و بزگ و بیچارگ بوتیں۔ اگہ یک نپری یہ چای ورگ، گڑا من نوکر حاجتیں بیتی کاپہ، یک نپری نئے۔ برو، برو سند و چونڈ چونڈی کن، ای کاغذ اید جتا دوری دیں۔ اگہ شمبل یات ہبر کو، گڑا تو جواب یہ دے؟ منی جواب دو ہاں۔ منی جواب دو وجہ۔ شریں، شمبل چہ حق ہستیں، وتی لیب جاہی جارا اد بجن، یہ بیوسی، شکی زندگی ہیں شی واجہاں۔ شر گوشی، یہ ہبرا و حق گوشی۔ حق گوشی؟ اگہ حق گوشی گڑا داشتگے، برو دیر دوری دیں۔ برو۔ من رہوں تو بلے شما چار گو کباباں کو ہچ پریشان کباباں مبو۔ برو ندروں، برو۔ گندہ کبابی۔ کریچ! کریچ! اے یار جان۔ ما شما درستیں جاگہ شتگیں۔ جاہ سر نیاتکہ ما شما بریں۔ درو ہر جا بارتار کتگاں۔ سجیں مہلوک سہیگیں کاغذاں۔ واللہ شمبل منی سرین نی درد کن انچو موتر سواریا۔ بیل ویل کنی بس قربانا۔ تئی کلانڈی موتر ترا ہا تو مار ہنچو شگان بجن۔ بابا پاد شان بہر کنیں کار ہلاس انت دگہ۔ بچہ تو من ہچ نگوشتگ، من ترا سرپد کتا، تو سرپد من تئی بہرا من باز کناں ینو۔ اے راست گوشی شمبل، ایشیا سرپد کنہ بکن، نکنہ من وت سرپد کنوں۔ تر چی گوشی؟ چیے گوشی؟ من لوٹوں بانداتیگیں مراگشا شمئیگا بہر بزیروں، ہمدا شئیرے بجنوں۔ ایشی گوشی یبرے برو وتی سرا ہون بیا کن، کوکار واہی کن، وتی گوٹا در و چپلین، دتی آواز دا گوازیا پچ بی، نی بیا من ترا کلوں تو دا شئیرے بجن۔ شمبل جان، ایمانی تواب گو، من شر نگوشگوں۔ نہ، ایمانی تواب گو، من شر نگوشگوں۔ بچار، مزنیں استاد، بلاہیں استاد چو کننت کولی گوں۔ من دل تی واسطہ سوچی۔ بچہ ترا زہر کن منی سرا، تو وت زانئے پہ یہ واسطہ کہ منی گوٹ چہ تئیگا وشتریں، یہ واسطہ تو زہر آمدی کنگائے۔ من ہچبر کال کسبگا سرا ہونبہ نکنوں۔ آ من تی سرا ترکوں، من زہر کن، انچو ترکگوں پہ پٹگوں۔ شمبل جان تو بگا۔ چا من تر گوشوں من دل تی واسطہ سوچی ندروں۔ تو سرگا ہونب تو کن، تو کوکار چیار پاکی چیزاں بکن ندروں۔ بچار، اگہ تو چو کو، من ترا ہلوں شاعری وانگا۔ اگہ تو چو نکو، من ترا شاعر وانگا نہ ہلوں، تی گوٹ پچ نبی۔ شمبل، ایشیا سرپد کنئے بکنی، اگہ نکنئے پادی من گور دیاں کیر کیر را۔ ارواحی دا عرش آزمان برو، دا عرش پرشتگ پرشی گردارا درآیان، من ایشیا حرامیں گہ یلو بدیوں۔ سرپدی کنئے بکنی، نکنئے، من اگہ ہمے کار نکو، من بنی آدمے نہ ہوں۔ سخت گستاہ ایرے، پیم رہداری ہنچش۔ شرطہ بوگا۔ اگہ ہرچی گوات شمبل بگوشی، ہنچ کنوں۔ بلی، بلی، شمار چونیں گنوکی می گوٹ ہوشک مکنی۔ مار وت مزنیں دیوانے ہستے، شما چونیں گنوک کو مارا۔ ہرچہ مزار گوشی ہماگی ہبر بزو۔ بیانا، بزیرے نا من۔ منو۔ ای منو، ہچبر من چوش نکنوں۔ من سرا ہونب نکنوں، ہونب بنی آدم سر جا نہ، شما ہما ہرگ ہونب کیسا کتاوا۔ سکیں شریں چین کہ شمارا دست دات کتا۔ یہ کجا ملک رہبند شریں من بگوش؟ چل نہ۔ واہ! عجب کاری کتا شمبو جان۔ عجب کاری۔ شاباش انت ترا۔ بچہ مرحبا انت ترا۔ بچہ یار جان۔ ما ای کاگدان پخش کنگیں، ملک و مہلوک ما صحیح کرت ندرو۔ بل چاروں تو چی کرتہ پہ تی براتے دیوان، تو زانے دگہ چونیں دیوان مارا دستے۔ مرحبا ترا، پدا شاباشیں ترا۔ تو گوشے یار جان ہنچو نشتہ؟ تو شے یار جان پہ وتی دوست ہچی نکتہ؟ یار جان ملک پہ ملک بوتہ، بینڈر پہ بینڈر بوتہ۔ باور کن، یار جان ملک پہ ملک و بینڈر پہ بینڈر بوتہ۔ تمامی مہلوک من جمع کتہ۔ باندا تئی دیوان گلشن بیدا، گلشن کیر و کریچ کاپہ۔ مہلوک پہمت چی ہا کریچ کاپہ؟ کریچ کاپہ ہیچی مان نیے شمبو جان۔ منی یار جان، یا عمری منی کریچ کاپہ، منی واہگاں، منی ارماناں، منی دلے واہگاں، تمام من کریچ کاپہ پر ہاک بوتاں۔ چی مان کریچ کاپہ یا؟ پہکوں گوشتہ، بیائے شمبو جانی دیوانا، بیائے دکا سازیں، موسیقی ایں، ازمیں، مزار جان دکا شعری ایں۔ باند تی دیوان وشیں۔ من تئی منتوار، باور کن۔ نی مانی من و گورکی دگہ، گورکی پادا۔ بابا من شی کشتی من، شمایی بگوشی۔ پادا رند دگہ۔ نورس، باز گلو۔ ہنی کہ خانم معلم لوگ مردمان یاگن، واکی پہ موقع یہتگن۔ اے شپی ہم دوار ناکو کہ دعوت کرتگن، باز شرین کاری ات۔ بلے زانے دگہ وھد چون بکنے و چی بگوشی، ہاں؟ شمبل، من دگہ کاری نکنی۔ چون کہ ای بند خدا پس و ماس مریم جان تازہ شرا رستگن۔ من گوشم بیا دعوتی ناکو بارانی گسا، ہنگہ ہیچ جا نرپتگن۔ والا من نتوانی۔ تئی ہبر کہ دارے دل باور کن، دلش استرس دگہ ہیچی نمنتہ۔ منتوار۔ زانئے تو نلوٹے مروارے زوتر بیا لوگا۔ من زہیر کن۔ شی و شرین کارے۔ من و مریم وتی کار کرتہ۔ شی بعد دگہ وت بزانے۔ اوہ، شریں، شریں۔ من وت ناکو باران یک وڑے کنوں۔ ہر چو من تہ راضی کنوں۔ تو من زانے۔ خداحافظ۔ وش۔ نورس، چی شد؟ آخه شنبل چی میگه؟ حالا واقعاً لازمه امشب بریم خونه ناکو باران؟ هان، آئی کہ 100 درصد۔ ای شنبلی کہ من درست کنی، تا مرو آرام یاریته، بتی بهانه پس ماس یاتن کہ ولکن نیسته۔ خب این که بهانه خوبیه، خدا رو شکر. میادش دیگه.